اسلام عليڪم يا علي مدد دوستو ڪيئن آهيو خوش آهيو اميد ته ٺيڪ ٺاڪ چاڪ چڱا ڀلا هوندؤ سوپ سيريل رياست جي سيٽ تي موجود آهيون تمام بهترين ۽ سينيئر آرٽسٽ اسان جو ايس ڀٽي صاحب جو ڊرامي ۾ جيڪو گهر ڏيکاريو اتي آهيون اسان اهو توهان کي نه ٻڌائينداسين هنن جا ڪردار ڪهڙا آهن سو اسان سان گڏ اسان جو پرين پيارو دوست ڪيمرا مين محفوظ ميراڻي صاحب به موجود آهي assistant camera man Nadeem Jamali ۽ اسان جي سينيئر آرٽسٽ سونو مرزا ۽ اسان جو اسان سڀني جي امڙ ۽ ڊرامي جو اسپاٽ بواء پنهل مسعود صاحب ۽ اسسٽنٽ ڊائريڪٽر پرين پيارو دوست حسن عباس به موجود آهي سڄي سنگت سان ڪچهري ڪرينداسين ويجهو اچ ٿورو اچون ٿا سونو مرزا ڏي سون ڇا حال آهي الحمدلله ٺيڪ ٺاڪ تان ڪيئن آهيو خوش آهيو چان ڀلي تان گڏ ڪيو تان 100 روپيو ڏنو آهي تان جو قصور نه آهي ڀائي ڀري ٿو رهو ڏسو نه آرٽسٽ ڪيڏو ايڏيون چاهيون ٿا پين جي سونو تان اهو اسان کي ٻڌايو تان منهنجي خيال ۾ مون سان هي ڊائريڪشن ۾ ٽيون ڊرامو ڪيو ٿا پيا پهريان مون ميران ٽي وي تي هڪڙو ڪيو اتساهه ان ۾ به تان هيو ان کان پوء زهر زندگي ۾ هاڻي رياست ڊرامي ۾ سو اوهان کي ڪيئن ٿو محسوس ٿئي پهرين ڳالهه ته اوهان کان پڇڻ جي ضرورت ناهي ڇو ته هت تان رهي آهيو هن کي ڏي وٺو ماتلو هن ٽيم سان ڀٽي صاحب کي ڪي ڏنائين ٽي اين جي ٽيم سان گڏيا آهيون ۽ مان اوهان کي ٻڌائيندو هلان ته اسان ڪي ٽي اين جي پيداوار آهيون اسان ڪي ٽي اين کان ئي آيا آهيون ڏي نديم کي اسان جو پنهنجو ڏنسي چينل آهي سڀ پنهنجا کي چينل ڏنائين آهن سنڌي پر هن وقت هي جيڪو پراجيڪٽ ٿئي پيو ڪي ٽي اين سو سونو کان ڪجهه ٻڌنداسين پوء وري سنگت ڏينداسين جي سونو توهان پنهنجي خيالن جو اظهار جي ڪيو. بلڪل اسان توهان سان پهرين به ڪم ڪيوسين اتساهه ۾ به هتي ئي ميرپور ماٿيلي ۾ الحمدلله هي منهنجي لاء نئون ته آهي ڪونه ۽ زهر زندگي ۾ به هتي هتي تمام مزو ايندو آهي هڪ هر شي مطلب پنهنجو لڳندو آهي پنهنجو گهر آهي پنهنجي هر شي هينئر به زهر زندگي جي سيٽ تي جيڏي مهل پاڻ هلياسين ته اتي رهون ٿا ته ائين پيو لڳي جيئن هي مطلب راڻا ئي ربن جو گهر آهي مون کي ائين پيو محسوس ٿئي باقاعده مطلب اهو نه پيو لڳي ته نوان آيا باقي ٽيم اسان جي پنهنجي آهي هتي پهرين به انجوائمينٽ ڪندا آهيون هينئر به الحمد لله تمام خوش آهيون مزي ۾ ڪو ڀري ڊائريڪٽر اسان کي چانهه ٿو ڏي. اهي انجوائمينٽ ڪندا آهن اسان پوري ڪرڻ ۾ پورا بلڪل. ۽ اسان سان گڏ اسان جو سينيئر ڪيمرا مين استاد محفوظ ميراڻي ڇا چوڻ چاهيندو تان جو ميرپور ماٿيلو فرسٽ ٽائيم اچڻ ٿيو آهي منهنجي خيال ۾ اڳي ڪڏهن ميرپور ماٿيلي نه آيا آيا آهيون اسان سان ڪم ڪرڻ ۾ تان کي ڇا ٿو محسوس توهان سان ڪم ڪرڻ ۾ کجو صاحب ڏاڍو مزو آيو ماشاءالله پنجاب ڀريو ٿي رات منهنجي خيال ۾ توهان جو ڪي ٽي اين تي پهرين ڊائريڪشن ۾ آهي جي بلڪل ڊائريڪشن ۾ پهريون ۾ پهريان ڪم ڪيو آهي توهان پهريان باقي دردن جو دريا لڏو پاري تي ڪوري ابا هاڻي ڳالهه اها آهي اهي سڀ اسسٽ ۾ ڪيا آهن ڊائريڪشن ۾ منهنجو پهريون ڊرامو آهي سو اوهان به سينيئر ڊائريڪٽر سان ڪم ڪيو آهي ڀلي جيڪو حال آهي گڏجي سڏ ڪيون ٿا سٺي ڳالهه آهي مزو آيو ڏاڍو جي هاڻي تون اهو ڀري ٿو رانجهائين مان وري اٿان ڪتان سين نه ڪيو هنن جو اهو سنگت سان ڪچهري ڪرايون ٿا هلي اچ آ هيري سين نه آهي ڀا هي اسان سان گڏ اسان جو اسسٽنٽ ڊائريڪٽر نه تون اچ پوء ميڊم تي ڦرنداسين حسن عباس جيڪو هن رياست ڊرامي جو اسسٽنٽ آ جي رياست ڊرامي جي سيٽ تي آيو آهيان تمام معنيٰ تيزي سان هتي رڪارڊنگ جاري آهي تان سڀني جا ويوز به ٻڌا ۽ هي هڪڙو بهترين ڊرامو انشاء الله ڪي ٽي اين جو ثابت ٿيندو جيڪو هي انشاء الله نوان رڪارڊ قائم ڪندو ۽ ان ۾ بهترين ڪاسٽ آهي بهترين ڪهاڻي آهي بهترين ڊائريڪشن آهي ۽ انشاء الله هي جيڪو آهي سو معنيٰ هڪڙو نئون هڪڙو ڊرامو ٿي اڀرندو انشاء الله. جي ۽ ان کان پوء اسان جي تمام موسٽ سينيئر آرٽسٽ محترمه راڻي عباسي صاحبه جنهن سان اسان جو پراڻو تعلق آهي منهنجو هڪڙو ميران ٽي وي جو فائيو ڊيز هو ان ۾ به ڪم ڪري وئي ۽ ان کان پوء ڪافي سيٽن تي گڏ رهيا ۽ دردن جو درياء ڊرامو هيو جيڪو نالو آهي ناني سياڻي وجهندي آهيان رڌي پکي ۾ پاڻي اها ناني به سمجهي ٿي پئي سو ميرپور ماٿيلو اچڻ تي پهرين ڳالهه ته اسان ڀليڪار چون ٿا راڻي عباسي صاحبه کي سو ان کان پڇنداسين توهان کي سوپ سيريل رياست جي سيٽ تي ڪيئن ٿو محسوس ٿئي ۽ جيڪي ٽيم ورڪ ڪريڪٽر جي حوالي سان ڪجهه ٻڌايو. السلام عليڪم الحمدلله الحمدلله تمام سٺو سيٽ ۽ تمام سٺو ڊرامو کجو سان ڪافي مرتبا کجو فرزند ملڪ ان سان ڪافي مرتبا منهنجو ڪم ٿيو آ ڪٿي اسسٽنٽ هوندو آ ڪٿي ڊائريڪٽر هوندو آ تجربي حساب سان تمام سٺو طبيعتن به تمام سٺو کل ڀوڳ مذاق پنهنجي فيملي وانگر ويٺا آهيون ڪا ڏکيائي ڪانهي ڪا ۽ نور زور صاحب جا مان ڪافي پريم به پروجيڪٽ ڪري چڪي آهيان جن ۾ الحمد لله مون کي سٺو موٽ ملي آهي سٺو نالو مليو آهي ۽ ان سان گڏ هاڻي وري هي نئون ڪريڪٽر آهي منهنجو پوڙهي جي نالي سان سو شڪر آهي هن ڊرامي ۾ مون کي فرزند ياد ڪيو اڳ ۾ به هن ٻه پروجيڪٽ ڪيا جن ۾ مون کي ڪاسٽ هن ڪونه ڪيو هو. سو هاڻي هن پروجيڪٽ ۾ مونکي ياد ڪيو هن جي اها وڏي مهرباني. نه نه مهرباني نه توهان جو حق آ بس نصيب جي ڳالهه هوندي آ سو انشاء الله اهو پنهنجو ساٿ جيسين تائين ڊرامو آهي رهندو مولا توهان کي خوش ڪندو ۽ تمام وڏو اسان جو آرٽسٽ آ جنهن جي ڪري مان ڪيترو نقصان کاڌو آ اهو هاڻي نٿو سمجهي ۽ ٻن ڊرامن ۾ مان زهر زندگي ۾ دولاب ۾ به ان جو ڪريڪٽر رکيو ٿيو زهر زندگي ۾ سائين جن جو باء پاس ٿيو هو پوء دولاب ۾ وري ڪجهه مجبوريون نه اچي سگهيو ۽ وارو اسٽائل ڳالهائبو انهي تي آ جنهن شخصيت جي مثال جنهن تي مطالعو ٿيل هجي هي اها وڏي شخصيت آ فلمي دور جي شخصيت آ جيڪي اسان چون ٿا مرڻ کان پوء به هن کي ڪيميڪل هڻائي اسان رکڻ چاهيون ٿا سو اسان جو موسٽ سينيئر ايس ڀٽي صاحب موجود آهي جي ڀٽي صاحب السلام عليڪم. وعليڪم السلام فرزند علي ڇا حال آ بابا خوش آهيو سو ڀٽي صاحب ڪيئن ٿو لڳي توهان کي سوپ سيريل رياست جي سيٽ تي ۽ منهنجي خيال ۾ منهنجي ڊرامي ۾ فرسٽ ٽائيم ڪم ڪيو ٿا پيا منهنجي معنيٰ ايز اي ڊائريڪشن ۾ ڇو جو مان ٻه سو اٺ ۾ ڪيا نه هو نصيب جي ڳالهه آهي تو ميرپور ماٿيلو اچڻ تي پهرين ڳالهه توهان کي ڀليڪار چئون ٿا ڪيئن ٿو محسوس ٿئي هتي اسان جي ٽيم وارن سان ڪم ڪري ڊرامي جي حوالي سان ٻه لفظ. سڀ کان پهرين ته هن سوپ سيريل رياست جي باري ۾ توهان سڄي بريفنگ ڏئي ڇڏي آهي وڌيڪ منهنجي چوڻ جو مقصد نه رهندو. سڄو حال احوال رياست جو ڏئي ڇڏيو. تمام سٺي ڪهاڻي نور زنور نالو ئي ڪافي آ توهان سان گڏ ايز اي اسسٽنٽ ڊائريڪٽر ڪم ڪيو سرجن گذريا ٻيا ڪي ٻيا ٻه ٽي ڊراما انهن جا نالا مونکي هينئر ياد نه آهن as a director you are director under direction ۾ ئي منهنجو پهريون ڊرامو آهي توهان سان گڏ ۽ محسوس ڪيو ته تمام سٺي ڊائريڪشن آهي سٺي فريمنگ آهي شارٽ ٽي وي ايم آهي ۽ اسڪرپٽ جو آرٽسٽ کي سمجهائڻ ۽ ان ادائگي سان آرٽسٽ کي ڊائلاگ ٻڌائڻ اهو تمام هڪڙي تمام سٺي ڳالهه آهي ۽ خاص ڪري مون ڏٺو آهي ته جيڪي هن ڊرامي جا جيڪي سيٽ جيڪي آهن سي تمام هڪڙا ورسٽائل سيٽ آهن جنهن ڪيٽيگري جا ڪردار آهن ان ڪيٽيگري جي حساب سان سيٽ منتخب ڪيا ويا آهن ۽ محفوظ ميراڻي تمام سٺا فريم ٺاهيا آهن ڏاڍو پسند پيو اچي اسان اهي بٽس به رات جو ڏسندا آهيون تمام هڪڙو وڏو هڪڙو ماحول آهي تمام سٺي پروڊڪشن رهائش فوڊ ڪنوينس مطلب ڪا گنجائش ئي نه رهي آهي جيڪا اسان ڪا شڪايت اداري سان ڪري سگهون يا ملڪ سان ڪري سگهون ڪا گنجائش نه آهي بهرحال وڌيڪ ڪاميابي قدرت جي هٿ ۾ آهي ڪوشش اسان ڪيون پيا ڏاڍو سٺو ماحول آهي الله ڪندو ته هي جيڪا سوپ سيريل آهي تمام جلد از جلد آنيئر ٿيندي ۽ هن دور ۾ جيئن ته ڪافي ڊراما اسان اهي ويوز نه ماڻي سگهيا آهن پر هي جيڪو ڊرامو رياست آهي مونکي مونکي تمام وڏيون اميدون تمام وڏيون اميدون آهن ته هي تمام مقبول ڊرامو ويندو ڇو ته هن ۾ ڪم ئي اهڙو ٿيل آهي ڪا به منهنجي خيال ۾ ڪا به اهڙي ڪنڊ نه آهي جنهن کان هي اسان جي سوچ سيرت ڪمزور هجي ۽ بس دعا ڪجو گڏ آهيون مهرباني. جي دوستو مهربانيون وڌيڪ اپڊيٽ جي لاء توهان کي جوائن ڪرڻو پوندو کجو آفيشل ۽ باقي جيڪي يوٽيوبر آهن اهي تصويرون کڻي الائي ڇا ڇا ڳالهائيندا آهن اسان مهيني ۾ هڪڙو وڊيو ڏينداسين پر اهو توهان کي ريئل ملندو مهرباني.